سی محفل ءَ کنگا اوں، سن 2020 ءِ، اے سال ءِ پنچمی مہینہ ءِ 21 تاریخ ءِ ٹائم آتکو روش ءِ 11 بجہ محفل ءَ کنگا اوں کوئٹہ بلوچستان ہزار گنجی ءَ، ادا ناڑی پیرو ءِ لاڑی ءِ ہوران لشکر اوتاک ءَ محفل بیگ ءَ۔ اچو ما ادا آتکو مجالس ءَ دستان یک دو چو شغل واسطہ محفل ءَ کنگا اوں۔ ادا ناڑی ءَ نوخیں جوڑی دلے آرتا سیتا خیر۔ اے چو ایک اسٹل کمیں محفل کنگا اوں، ادا سنگتانی فرمائش ایں، سری سلے ہم دے، باز باز فرمائش ایں، محفل ءَ موجود ایں، ناڑی گوری فرمائش ایں، نصیبو گوری فرمائش ایں۔ دومی دا ادا خاص کر مئی طرف ءَ سنگتانی خاص کر فرمائش ایں، دبئی ءَ قاسم ملنگانی ءِ باز باز فرمائش ایں۔ یک دا محمدی چلگری ءِ باز باز فرمائش ایں، باغلی چلگری فرمائش ایں، دبئی ءَ لالم چلگری ءِ باز باز فرمائش ایں۔ خدا بخش مہکانی ءِ باز باز فرمائش ایں۔ دودا چلگری فرمائش ایں، سعودی عرب ءَ مئی طرف ءَ فرمائش ایں، استاد منظور عالیانی ءِ اسپیشل باز باز۔ دومی دا امان اللہ سوسیانی ءِ باز باز فرمائش ایں، سعودی عرب ءَ۔ دادلی فرمائش باز باز، یکے ہرنائی ءَ مئے سنگتانی فرمائش ایں، اکبر کنگرانی ءِ باز باز، یکے دا میر خان ٹیانی فرمائش ایں، گانے جی ءِ فرمائش ایں، امان اللہ ءِ باز باز، یکے ناڑی نواز ءِ فرمائش ایں، حبیب اللہ فرمائش ایں، ناڑی سہراب ءِ فرمائش ایں، ہرنائی ءَ باز باز، کوہلو ءَ مئے دوستانی فرمائش ایں، وڈو میرزار پیردادانی ءِ باز باز، یکے چمالنگ ءِ فرمائش ایں، شاعر ارزی ءِ باز باز، تاولا کلوانی فرمائش ایں، جلات بھاگیا ءِ باز باز فرمائش ایں، یکے ارادہ ڈیرہ غازی خان ءِ سیمنٹ فیکٹری ءَ فرمائش ایں، خاص کر شریف کوسل ءِ باز باز فرمائش ایں، اسپیشل باز باز۔ دبئی ءَ یکے گوہر چلگری فرمائش ایں۔ یکے دا ناخو چلگری فرمائش ایں۔ عیسیٰ چلگری ءِ باز باز فرمائش ایں، امیر خان چلگری فرمائش ایں، رفیق ءِ باز باز فرمائش ایں۔ دومی دا خاص کر فرمائش ایں، ناڑی اصغر ءِ باز باز، سیدہ مری ءِ فرمائش ایں، مجید مہکانی فرمائش ایں، اور کوٹہ ہزار گنجی ءَ وزیر خان ءِ باز باز فرمائش ایں، ثناء اللہ ءِ، سیوا خان ءِ فرمائش ایں، کریم رام خانی ءِ باز باز فرمائش ایں۔ یارو چلگری ءِ فرمائش ایں، مرزا چلگری ءِ۔ یارو ءِ باز باز فرمائش ایں، کہ دا مرزا فرمائش باز باز۔ کراچی ءَ خاص کر مئے دوستانی فرمائش ایں۔ اعظم شاہ جو باز باز، سری جمال ءِ فرمائش ایں، شاہ عمران ءِ باز باز فرمائش ایں۔ اللہ سنگتا دوستا کلا خوش کناتا۔ او دیگرے واگا ڈنگا جوڑا بستا، ٹنکگا پھرا گندے زارنی آوا، ککرالا وشیں بیانی گرندا حق کلے دا جوش خدا مستیں گندے ساوڑی آ لاڑی ہر گورے ربا گندے رحمتاں وڑ تو گا گزمی سینگار تا بھڑیا گندے رستگا لکھیں وا پل سوادانی بیسگا گمبائے گا گلزمیا ہر گورے دھرتی گندے باغ چمانے وا بلبلا وشیں گندے بولڑیا اللہ حسن خوشیا ڈولے ہر کسا بشکے گندے گل گلزارا گل دنیا سلیم تنکرانا دوستی۔ اے جی مئی مولا سائیں جی ترا سلیم کڑوادا لکھے سینے یارا استا مت بیتگا استاد گندے شاعری منا تنکرا دوستی گندے ہمسر لیلا، ہر کسی فرمائش گندے زیرگیا، میر امان اللہ ولی سوسیانیا، ما پرگرو گوشتا گندے سجلیا، شاہدار شہرے پنی ظالم آٹا ہے ترا قسم دیانی گندے ٹوٹلیا میں سینگا کاپی گندے مرک تو گیرے ما سبزڑی دڑدا گندے لکھلیا۔ سنگلے ہر ڈول پڑی گندی دے ٹیلتی انزی اصل براوریا۔ رکھڑا تھا بھیرا شدانے تھو سوت کوسا ہا گندے سر جمیا ما۔ دنگلو کوڑے ارگا لچگاں دیتا بارے کرٹ منا داتا گندے بجلیا۔ دل مئی ترچے گندے بھیروا تئی پدا روشتا رندا تے یلویا سیدھے ما گرت گیا۔ جی میرا جی۔ ہائے ہائے گندے روش تئی رندا گرت تئیا۔ ہونی مئی دلا سونے گندے بنگلہ برا۔ اے رسا مشکلاں گڑدینی ہما مالک، قیمتی تختا گند چاکری آمے، ظالماتاں بیرا جنا داڑو، وش سمی تارگا گندے بچی تیا، محکمینی ایف آر پولیس زیریرا، نئے وکیلاں گومی واقفیا، نئے دلا گو سوالاں گندے منتاں داساں، نئے ملی گو پھڈا ذریعہ اے بے دلیں مردم، چونکاں آخر گندے شنگاری تھی زندگی۔ جی اللہ سائیں و شنگاری تھی گندے زندگی آ۔ میں ہما عرشا گندے مالکا سوال، رکھنا اللہ گنی پاگلی آئے۔ محبت پیار گندے معاملہ رانے والا کھٹڑا مستیں گندے توکلی آئے۔ سمر پواستا گندے بیتگا دکھی نی چرتما کوہا لنگڑی آواش مریدا ہانی گندے وقت سوزا گارنا ساہا گندے سرجمیا۔ اے دنیا کوڑی لذتانا نا ڈولے وکوڑا کتی گندے مالکیا۔ مجنا پہ لیلا خاطرا منڈے اسوگی سما سندا گندے جک تھیا۔ چرمی پنو بادشاہ بی سات بیستگا محلاتا بنریا۔ شیر پہرا داوا کنڈگا گندے دانی سنگیا تھی شاہدیا۔ عاشق تنی چندی وستگا اولا اے چینے وہ شیرا گندے لیک تھیا۔ میں ہوا ڈکھا گندے سینا اللہ گوننو دوستے گندے سنگتیا۔ دانی رب نوازا ہر وا آتے مرا گونے۔ میں ہوا ڈکھا گندے شاملیا۔ موتی نی بازے گندے وقتو ویلا۔ گارتا ما سوچانی گنیا می سنگتانی یل دے تو کاش دے شستا۔ ہاشانی بھلیے تئی پریا۔ میر امان اللہ اصل باز پریشان۔ تک میں کمو سنگھارا کتھیائے۔ مالکا کورٹ ستنا سوہنا گندے تور بی برلا ارگا تھکڑیا تک ایرنگ لٹیا کناگا ہے۔ سر ویلی تھش گندے بھٹ تھیا دیسو وزتا کپتا۔ گورگے کہانی نی بیڑگے تی رومال سریا مت اکر دکھا گندے سینیا تھانی نہ ڈوبر منداشتے گندے پگہیا۔ بت کو دا تئی لکٹے گٹے دگ تیوا گوشا گندے کیوٹیا گوشتی شیا برمی برادر کوئی وش بیا ضرور بیگھا تئی حاضریا۔ من تی مردا گاؤ چڑا بیڑا، واشفی مکایا گندے براوریا، بارے کشدا پیغام، ارتگا دوست مت سمبرا، بیگا گندے مہدریا، جی، جی۔ گندے جگہ نندا، انتظار موت گندے بیلویا، دیتا دنگلو چو لڈانا روا، دیتا تیمی زیورا، وشے گندے زنگلیا، چوٹوا سے ہمارے پکد زلفا، زلزلہ داتا گندے امتیا، منڈ رٹنے چما کجلا، لائی یگا جانکا گندی، آہری آس، تئی کڑت زالے، اسو چینوی سوہنا تت سوتا، بہتا سلسلہ یا کٹ گیا ہے۔ جی اللہ سائیں گندے صورتا وانٹا کٹ تھیا، تئی ہمیں پوزا گندے تنگوے پھلی، بوزے چکی جرمنیا میں نازکے لالے، جوڑ گلابی ہے تو ہس تچو شیرا شربتیا، لنٹنا دتا گندے بگوڑے کشکا، ٹکا داتا ایگا تجلیا گندے دنگلو کندی اس بجلی کہتا، چپ کت تارے اس لطفیا سے ہے خود۔ اللہ واہ، خوش۔ ہے جی اللہ سائیں گندے چپ کت تارے اس لطفیا، تئی ہمیں جاڑے وہ قتلے گوپس دستگا جیگا اصلو ڈھلیا۔ ظالما جانا گندے قیمتی یرا، کاندری ملکا گندے پارسلیا۔ 10,000 پادا ونی سینڈل وارتا گندے۔ مئی ہمے نیک دعا گند شاعریا۔ قرآن بشکی گندے مئی ہمے نیک دعا شاعریا۔ سرا ڈکاں و قرآن یاری، ہر تئی بیڑا گندے ٹک تھیا۔ او جی اللہ سائیں، ہر تئی بیڑا گندے ٹک تھیا۔ حاضرانی در ملک شدا بارے، واپسی بی کھیلی زندگیا۔ ظالما شہرا گندے مکلو محنت، اٹل مٹھ پا گندے یر رہیا۔ جنوری تاریخ 12 مرشی 2020۔ جنوری تاریخ 12 مرشی 2020 تا گندے ایریا۔ اشجونی عمران بیا شاعرا، اشتانی گالمی چتر فیلمیا بر ازما ویڈیو تو پکڑا کچانی بربلا نیتا سوزوکی تیا صبر سازی یا برو بھجی پارتا پورا گندے گیشتریا۔ ازگرو میرا گلی منگلو مڑزو نورا صوبہ خان مریا میں یوسف و خیر جان و جمال محمو لاڑی دو زمنے گندے سندھڑیا۔ اسمال سہرا و سلیم سروی نی خریدار گندے رکھڑیا۔ شکل بھار خان و گلاب شیرو بیارتی سازاں ملا پیچ تیا سرند حاضرہ داشتو جی اللہ شہرانی محفل ما گندو۔ واہ، واہ۔ لڑی۔